आदाब जो आकाशवाणी श्रीनगर है 5:50 होए हैं उन तम गोजरी में खबर सुनो पहला खास खबरों की सुर्खी वज़ीर आज़म नरेंद्र मोदी को सीखने का अपना इनफरादी तौर तरीक़ों पर एतमाद करने पर तालिब इल्मा पर जोर परीक्षा पर चर्चा प्रोग्राम के दौरान तालिब इल्मा के नाल की गलबात वज़ीर दाखिला अमित शाह को हीरा नगर सेक्टर में बैनुल अक़वामी सरहद पर अगला इलाका को दौरो जम्मू कश्मीर के मजबूरी सलामती सूरत हाल और तरक्याती मंजरनामा को ले रहे हैं जायजो वज़ीर आला उमर अब्दुल्ला ने कानून साज असम्बली में साल 2026-27 वास्ते बजट की पेश तय मुख्तलिफ मामला न लेकर हिस्ब इख्तलाफ का एहजाज के चलता आज भी लोकसभा की कार्रवाई रही मुतासर और पेश है खबरों की तफसील वज़ीर आज़म नरेंद्र मोदी ने आज परीक्षा पे चर्चा प्रोग्राम का 9वां शुमारा के दौरान तालिब इल्मा के नाल गलबात की प्रोग्राम के जरिए जारी किया गया वीडियो के दौरान वज़ीर आज़म ने तालिब इल्मा ना इम्तिहान के दौरान आने वाली परेशानी और दबाव नाल निपटन वास्ते मुख्तलिफ पहलुओं के बारे में जानकारी दी थी वज़ीर आज़म ने तालिब इल्मा पर जोर दितो कि वे सीखने का अपना इनफरादी तौर तरीक़ों पर एतमाद करें क्योंकि दो बंदा न तो एक ही तरीके पर सोच सकें न ही आगे बढ़ सकें उन्हें मजीद किया कि तालिब इल्मा ना भी ध्यान के नाल उस्तादा वालदीना और खैर ख्वाहां की तजवीज़ पर अमल करना चाहिए और इन बिचू फ़ायदा देने वाली चीज़ा न अपनाना चाहिए वज़ीर आज़म ने कहा कि सही एतमाद उस वक्त पैदा हुआ जब तालिब इल्म सही रहनुमाई न खुद एतमाद के नाल जोड़ें। पहली बात है आप अपनी जो पैटर्न है उस पर पूरा भरोसा करो लेकिन जो पैटर्न के लिए सुझाव देते हैं उसको ध्यान से सुनो समझने की कोशिश करो और उसमें आपको लगता है यार मेरी पैटर्न तो है लेकिन ये चीज मैं अगर जोड़ दूं तो अच्छा होगा लेकिन किसी के कहने पर मत जोड़ो अपने अनुभव से जोड़ो हर चीज में संतुलन होना चाहिए एक तरफ झुकोगे तो गिरोगे कि नहीं गिरोगे यस सर और सही बैलेंस करके रहोगे तो गिरोगे क्या कभी तो शिक्षा और स्किल एक दूसरे के जुड़वा भाई बहन है वो दो अलग नहीं है लेकिन स्किल जीवन में बहुत अनिवार्य है वज़ीर दाखिला अमित शाह ने आज कठुआ जिला में बैनुल अक़वामी सरहद पर हीरा नगर सेक्टर का अगला इलाका को दौरा किया इस दौरान उनने उत बॉर्डर सिक्योरिटी फोर्सेस एहलकारों वास्ते बहबूदी की मदद स्कीमा की शुरुआत की उनने हीरा नगर सेक्टर में गुरुनाम और बुबियान बॉर्डर ऑफ पोस्ट को दौरो किया और दरअंदाजी रोकने वास्ते किया गया इंतजाम को मायनो किया उनने BSF एहलकारों का नाल गलबात भी की वज़ीर दाखिला बाद में आज लोकसभा जम्मू में एक आला सतह की मीटिंग के दौरान जम्मू कश्मीर की मजमूई सलामती सूरत हाल को जायजा ले रहे हैं वे लोक भवन में शहीद एहलकारों का कुंभा का नाल मुलाकात करेंगे और हमदर्दी की बुनियाद पर तैनाती का आर्डर भी तकसीम करेंगे अमित शाह पालक एक आला सतह की मीटिंग के दौरान जम्मू कश्मीर का तरक्याती मंजरनामा को भी जायजा लेंगे वज़ीर आला उमर अब्दुल्ला ने आज कानून साज असम्बली में साल 2026-27 को बजट पेश किया अपनी बजट तकरीर में उन्होंने कहा कि यो बजट जम्मू कश्मीर की देर पा तरक्की समाजी इस्तेकाम और इक्तिसादी खुशहाली वास्ते एक मजबूत बुनियाद फराम करेगा उन्होंने कहा जे हुकूमत यूटी में सरमायाकारी इख्तराइत और शमूलियाती हुक्मरानी में बढ़ावा दे के इस न एक जदीद तरक्की याफ्ता और इक्तिसादी तौर फ़आल खित्तो बनाने की वादा बंद है It is a privilege to be entrusted with the responsibility of shaping the financial future of our land. This budget is not merely a ledger of figures, it is a fiscal compass, charting our path towards a brighter horizon. It lays strong foundations for an enduring economic growth, social harmony and sustainable prosperity. As we embark on this shared journey, I invite every honourable member of this august house to come together and work collectively to build a strong and flourishing Jammu and Kashmir. The soul of Jammu and Kashmir has been forged in resilience and strengthened by hope. Through changing seasons and testing times, our people have stood firm, drawing wisdom from the past and courage from the future. उन्होंने कहा कि हुकूमत नुकसान न काट करन और आमदनी न बढ़ाने दर भी खुसूसी तवज्जो दे रही है Still, Jammu and Kashmir continues to face significant infrastructure deficits in areas like road connectivity, water supply, sewage, tourism and power. For addressing these challenges, substantial financial resources and continued support from the central government are essential. My government actively engaged with the central government to resolve our fiscal issues. I met with the Union Home Minister and Union Finance Minister on multiple occasions. I am pleased to share that the central government has remained cognizant of our difficulties and consistently supported us through special assistance for which we are grateful.
وزیر اعلیٰ نے اپنی تقریر میں مزید کیا کہ سرکاری نوکریاں میں بھرتی کو عمل تیزی نال جاری ہے اور اس کام میں اور بہتری آنی جا رہی ہے تاکہ بے روزگار نوجوانوں واسطے روزگار کا زیادہ تو زیادہ موقع پیدا ہو سکیں. I am pleased to inform this House that 7,650 candidates have been appointed to government service during the year 2025 purely on the basis of merit through a transparent and technology-driven recruitment process, restoring faith of our youth in public institutions. I propose to fast-track the recruitment process for 23,800 additional posts, including 2,800 gazetted, 14,000 non-gazetted and 7,000 Class 4 posts, so that these vacancies are filled in a strictly time-bound manner. In addition, 910 compassionate appointments have been provided during 2025, ensuring that families who have lost their sole breadwinners are able to cope with dignity, security and hope. وزیر اعلیٰ نے کیونکہ مالی اصلاحات اور کیپٹل سرمایہ کاری کی بدولت ہماری معیشت آگے بڑھ رہی ہے اور موجودہ مالی سال کے دوران GSDP 2,88,422 کروڑ کی امید ہے. بجٹ میں AAY کنبہ واسطے سالانہ 6 گیس سلنڈر مفت فراہم کرنے کی تجویز رکھی گئی ہے. To reduce the household energy burden on vulnerable families, improve health outcomes by discouraging use of solid fuels and protect poor households from inflationary pressure, I propose to provide 6 free gas LPG cylinders per year to all AAY households of Jammu and Kashmir, covering the poorest of the poor. بجٹ میں زرعی سیکٹر واسطے 1,878 کروڑ روپیہ کو کیپٹل ایکسپینڈیچر تجویز کیا گیا ہے جبکہ دیہی سیکٹر واسطے 3,456 کروڑ روپیہ کی تجویز رکھی گئی ہے. صحت اور کھیل کود کا سیکٹر واسطے 472 کروڑ مختص رکھا گیا ہے. انڈسٹری اور ہینڈی کرافٹس واسطے 461 کروڑ، ٹرانسپورٹ سیکٹر واسطے 21 کروڑ، صحت اور طبی تعلیم واسطے 1,866 کروڑ روپیہ، اسکول اور اعلیٰ تعلیم واسطے 1,513 کروڑ روپیہ، بجلی شعبہ واسطے 1,758 کروڑ روپیہ، پبلک ورکس سیکٹر واسطے 4,061 کروڑ روپیہ مختص رکھا گیا ہے. قانون ساز اسمبلی میں حزب اختلاف کا لیڈر سنیل شرما نے اس بجٹ نہ عوام کے موافق نہیں قرار دیتا. اپنا رد عمل میں ان نے کیا عمر عبداللہ صاحب نے مذاق کیا ہے ڈیلی ویجرز کے ساتھ. بھائی فیزڈ مینر، واٹ از دس فیزڈ مینر؟ بھائی رجسٹر ہیں جموں کشمیر میں اس انتودے ان یوجنا کے فیملیز کے ساتھ پچھلے سال بھی عمر عبداللہ صاحب نے مذاق کیا. عمر عبداللہ صاحب نے کہا کہ انتودے ان یوجنا کے تحت جو رجسٹرڈ فیملیز ہیں 200 یونٹ بجلی فری دی جائے گی. کل انہوں نے جھوٹ کو سویکار کیا. آج انہی انتودے ان یوجنا والے پریواروں کے ساتھ دوبارہ سے چالاکی سے جھوٹ اور فریب کیا گیا. PDP کا اسمبلی ممبر وحید الرحمان پرہ نے بھی بجٹ کی نکتہ چینی کرتا ہوا کیونکہ اس میں ڈیلی ویجراں اور دیگر طبقوں کو کوئی بھی ذکر نہیں کیا گیا. But unfortunately for the people of Jammu and Kashmir, there is nothing in this budget, and it's very disappointing that after 2 years, ایک بھی ایسا initiative ہوگا جہاں آپ کہہ سکتے ہیں repackaging of centrally sponsored schemes, there is nothing for the people of Jammu. وزیر اعلیٰ کی طرفوں پیش کیے گیا بجٹ کے بارے میں مختلف ماہران نے آکاشوانی نیوز سری نگر کے نال گل کرتا ہوا اپنا خیالوں کو اس طرح اظہار کیا. یہ ہیں وادی کا ایک سینئر صحافی اور جموں کشمیر اور لداخ وسطی دا اکنامک ٹائمز قومی اخبار کا سینئر اسسٹنٹ ایڈیٹر حکیم عرفان. یہ جو بجٹ پیش کیا گیا ہے عمر عبداللہ گورنمنٹ کی طرف سے، یہ کافی کاشس بجٹ ہے اور اس میں کوئی انہوں نے جو یہ کہا کہ ہم نے فسکل پروڈنس دکھائی ہے، تو یہ کوئی بڑا اقدام اٹھانے سے بچ گئے ہیں. انہوں نے تو کچھ چھوٹی چھوٹی باتیں جیسے 6 فری گیس سلنڈر AAY فیملیز کے لیے، فری ایجوکیشن AAY فیملیز کے لیے 9 سے لے کر انڈر گریڈ کورسز کے، وہ قدم تو اٹھائے ہیں، لیکن امپلائمنٹ کی اپرچونیٹیز ہیں اس میں ابھی کلیئرٹی نہیں دکھی اس بجٹ میں. اور دوسری بات ہے کہ جو ڈیلی ویجرز ہے ان کے لیے بھی کوئی بڑا قدم نہیں اٹھایا گیا ہے، صرف ایک وعدہ کیا گیا ہے کہ فیز مینر میں ان کو ایبزارب کیا جائے گا. تو اوور آل بجٹ میں تو کچھ خوشائند قدم اٹھائے گئے ہیں، چاہے ڈسیبلڈ کے لیے ہے، ڈیری جو پروڈکٹ کے لیے اس میں خوشائند قدم اٹھائے گئے ہیں، آرٹیفیشل انٹیلیجنس کے فیلڈ میں یا بایو ٹیکنالوجی کے فیلڈ میں کچھ. کیونکہ دوسرا بجٹ ہے، نہ الیکشن کوئی آنے والا ہے، نہ کوئی بڑا پرومس ہے، تو سرکار نے کوشش کی ہے کہ وہ کوشش ہی ٹریڈ کرے، کوئی بڑا قدم نہ اٹھائے. لوک سبھا کی کارروائی آج مختلف معاملہ نہ لے کے حزب اختلاف کا مظاہرہ کے بیچ پوری تیاری واسطے ملتوی کرنی پئی. آج پہلا التوا کے بعد جب ایوان کی کارروائی دوپہر 12 بجے شروع ہوئی تو کانگریس، TMC اور DMK کا ارکان ایوان کا وسط میں آ گیا اور حکومت کے خلاف نعرہ بازی کی. لوک سبھا اسپیکر کی بار بار اپیلوں کے باوجود ان نے شور شرابہ جاری رکھے جس کے بعد کارروائی نے پوری تیاری واسطے ملتوی کرنا پیو. اس کے نال ہی گوجری خبروں کو یو بلٹن موقع مارو خبروں کو اگلو بلٹن شام 6:05 پر آکاشوانی تو کشمیری میں نشر ہوئے گا. دیوں اجازت، خدا حافظ.